سبيكي مخالفتنا همه صاديات كن همه اندامي دور بي پروردهی خاطر بود چقدر پروردهیا به مذکرنا شهید نوبت درمه بود این روزی امده پرورده بداوید که ومشغال عدبيشين يعني ساعات عم فشلي وهاتم حوالي ميش حمس فازيابو تبلي بي پروردهی بود جماره وانجی شوا هجده حوالی جنبو تبدی به پرورده بود هدف همه جوان پرورده و او ادمان جامعه جوان پرورده یا جی دوم قالبن جنی خدی اراده بکن خدی شخصیت بکن زانسته که زانسته وان لپیش بخینن جبر گو ایرو رو ام دبینه ایلیش دجمن لسر جنی کرن اب پرورده یا ناجی گوری فکر فلسفه سروق آقو الدول براديجما ونيولوجيا سروق آقو دبي برسم شكلي تجميلي أم يعني مقارن بيجن إنه هرجة لكي دريبة أم بام پرورده يابدن أم هر دربي دبن جي بيبه پرورده جي سر استا باجاري حسد جيش سازگي همي سازگي باجاري حسد جرابو پروردهی تیده جن رولا خناس دکه تیده جن خناس دکه جن کارب ترس و ربازی خواه یه وقت ناسنامه یا جنه بید بینه ده همه سازگاده بی یکی داره بی و ام ده پرورده له همه جنه بیروز دکن و سروک آبو بیروز دکن و ام بیجن سرخستن بجميع الذين انضموا للدورة وجميع الضيوف الحاضرين لتخريج دورة 19 تموز استذكارا لشهدائنا 19 تموز. الهدف من الدورات هو توعية المرأة، معرفة المرأة بذاتها. نحن نعلم جميعا تغير وضعية المرأة خلال الأعوام التي مررنا فيها منذ بداية ثورة روجافا. المرأة أصبحت القيادية العسكرية الإدارية. هذا كله بفضل فكر وفلسفة القائد الذي سند المرأة وأخرج المرأة من العقلية المغلقة إلى العقلية المنفتحة. أصبحت المرأة تلعب دورا فعالا في جميع المجالات وأصبحت المرأة أساس في المجتمع. إن كانت هي في الماضي لم تكن شيئا أو كانت شيئا موجود ولكن الآن هي كل الوجود. نحن نفتتح الدورات لنشر فكر وفلسفة القائد لمعرفة المرأة بذاتها ونفسها، لخروج المرأة من الذهنية التي كانت فيها إلى ذهنية قوية تستطيع أن تقود جميع المسارات التي تعمل بها. لذلك نحن يجب أن نشجع الدورات ونقوم بافتتاح الدورات في جميع الأماكن، خاصة دورة توعية المرأة لمعرفة المرأة نفسها ولنشر فكر وفلسفة القائد، لأنه العدو يخافنا. العدو يخاف المرأة بحد ذاتها عندما تتلقى فكر وفلسفة القائد وتعمل ضمن هذه الفكر وهذه الفلسفة، فنحن النساء سوف نكون شوكة في عين العدو. لذلك نرحب بجميع الحاضرين وجميع الذين انضموا لهذه الدورة، ونطلب من الجميع الانضمام إلى الدورات لأن الدورة هدفها التوعية. سيادتنا حميها بالي قصدين أم تركي بخشتو إيرو طبعا هر جنة كيزني إيرو قم دبا جبوكو فكر فلسفة ربراء مناسبك بيترجي وشخصيات أخوة يكو هاتي تناكرن يكو بحضار الصالان هاتو مقفكرن ومنظرتن حتى روجها إيرو سياسة السر رديت شكل بيتر كساتا جندة الشخصيات جندة أكثر بردك واتي بكرم بنامي كونغرستا يا كوميتي ما كونغرستا جي راسي إيرو قزان جبنا وي هدفها ما أرمان جامع أم إيرو هر جنة تيمي وناسكرنا وي إرادة وي حضار الصالاني كما قلت هاتي تناكن مناسبك براسي جي أبتكارن بيجن حركة تزانه ما قلتيه سياسة بيدك بدل ما شاندم سرش كساتا الشخصيات جنة جبو إرادة جن تنابك جبر جن دسبك إذا أو هر تشتبو حتى إيرو جاي أو جت تشتكي بيروزة تشتكي آزادونا وبيك وشيبر آزادونا هر جواكية
سوی اساسی ریبر آب و آزادی جنی وی پیش کرد. گفت مثلا هگر جن آزاد ببه به فکر و فلسفه یه نکو از بیجم یکو ام کلاندنا شوباندنا فکر و فلسفه و از بیجم اویا ناس کرنا راستبونا جنه دبی هاوی داجی پرورده میته و کرن سوی اساسی جن بدن جوکه افکار حفاظت جوکه بیت ایرو رو مربوط سیاست بیت فکرن لسه شخصیت جنه اراده جن بیت نبیه لایرو رو دما پرورده میته فکرن هر جنه کی مفا اثبات دکه هر جنه کی رو رفع دلیزات سازیادا ده آخاطر آخوی کرادن سروا هر کس ناس کرنا وید بیجه بی هاوی داجی همه بیجن پرورده ما ام هر حوالی خواهی پیروز دکن ام همیشه هیگه خواهی قهرمان ام پیروز دکن ام همیشه جنه شنگالی ای کوات نکن هر کس دانه بیرای نوام و دوشی جنه کوات مفروض مگود و سیاست بیت شخصیت جن اراده جن خواهی تنبیه اما جی پیروز دکن همه بیجن و پرورده ما بردوام بیه نه ایرو تانی به دست بیکن امی روزانه پرورده خود دست بیکن مگوتیه هر جنه که داره جنه بندست جنه کولا جنه کواتم قطرن امی اثبات بکن اثبات کردن وانا و هر جنه شخصیت خناس بکن اراده خواهی خورد که هزار سالان و به مشان زیه و ایرو رو پیش بکوه ناس به پرورده که دست بیده دیست جام خیراتنا همی حوالی خواهد کن ام دبیجن ام پرورده ایرو اید موزه تیرمه همی حوالی خواهد ام پیروز بمبارد کن و سرقاق و پیروز دکن همی شهید امی قهرمان یه جن ایرو رو پیش جن بگه اصلا آزادی امان پیروز دکن امی دوز آوان بر دوز هر جنه کشتهید هر قهرمانی که برخواد دل سری چیه گیریلا و هر حوالی که بوده کوشید که هاتن به درجه نه قزانش بکنی که هاتن نکرد و شخصیت خو اثبات که انواج پیروز دکن امید به دوز آوان بن دوز هر شهید که خودن ام دبیجن سرکابتن همی حوالی مرا همی جنه مرا سرکابتن بیجبوان و ام پیروز دکن لیبرال و همی جنه و هر جنه کی دادقادا دا هر جنه کی کولی بندسته انواج پیروز دکن و ام بیجن ساعت همی حوالا خوش به سرکابتن بو حوالا